سلام طعنا هبلنا كورات خطاتلتي تግራይ ستريم ميديا نسع زولنايم እዋናዊ ዛዕባታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ፈለማ ቀንደር እስታቶም ኣብ ትግራይ ዘሎ ድኽመታት ንምጥፋእ ፈለማ ብሕወሓት ይጅምር ዘሎ ዝብሉ ፖለቲከኛታት ኣብ ትግራይ ብሓሳብ ናይ ምስዓር ባህሊ ነማዕብል ኢሎም መሪሕነት ትግራይ ሕዚ ዘሎ መርገጺ ካብ ኣለና እናበልካ ምፍካር ምዕራባውያን ውዕል ፕሪቶሪያ ከተግርዎ ጸጥቕ ፈጥሩ ምግባር እዩ ዝሓሸ ተባሂሎም ኣብ ትግራይ ተሓታትነት ምስፋን ስራሕቲ ፖሊስ ኮሚሽን ጀሚርዎ ዝብል ሓበሬታውን ወጽየሎም ተወሳኺ ክናርበልኩም ኢና ሕወሓት ናይ ሪፎርም ሰነዳት ንምግምጋም ማእከላይ ኮሚቴ ከም ዝተኣከበ ዝተሓበረ ኮይኑ ጽምደ ድማ ካብ ትግራይ ሰጊሩ ናብ ኣጎ ከም ዝበጽሕውን ይገልጽለው ገለ ሓበሬታታት ኣብ ትግራይ ሃገራዊ ምክክር ክካየድዩ ዝብል ኣንፈት ድማ ተቐሚጠሎም ተወሳኺ ዝርዝር ክህልወና እዩ ኣብ ኩናት ሩስያን ዩክሬንን ሓደ መዘራረብ ዝኾነ ተርእዮ ተፈጺሞሎ ናይዚ ዝርዝርውን ሒዝናልኩም ኣለና ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ነሰዓት ካብ ዝወልናዮም ቀንዲ ዛዕባታት ክነላልየኩም ጸኒሕና ሕዚ ድማ ናብ ዝርዝሮም ክነስግረኩም ኢና ሰናይ መከታተል አመራር ሐውድ ባይተና አይተ ኪዳና አመነ ቀንድ ቁልፊ መስመርና ውዕል ፕሪቶሪያ ይሉ ነዚ ድማ ፌደራል መንግስቲ ነቱ ውዕልን መፍራስ እንተዳኸይዱ ምዕራባውያን ዓገብ ኩል ወይ ግባይሉ ነዚውን መሪሕነት ትግራይ ኩሉ ኣለና ካብ ዝብል ፈኸራ ወጽዮም ምዕራባውያን ጻጠነ ክገብሩ እዮም ክገብሩ ዘለዎም ምስ ምዕራባውያን ክመሓዘየሎም ዝብል ሓሳብ ይሂቡ ዘሎም ዋና ዓላማ ከም ህዝብ ክንሕዞ ዘለና ፕሪቶሪያ ምትግባር እዩ ናይ ፕሪቶሪያ ውዕል ክትግበር ሰለስተ አካላት ክስማዕምዑ ኣለዎም سند كم تفلتوا ناي أمريكا سندي ناي مقالة يكون ناي تشابه يكون بعلوان نقول معربوان ناي معربوان سندي ناي معربوان واتساب قداي بوليسي ناشنال انترستم مفتسمي سلازي تجراي أديس أبابا واشنطن كسمع معلون بريطانيا حتكبر تقوي واشنطن زبزل لهم معربوان بحفشة مالتي بناي حدا أكل سناي فقط وي بناي كلتا أكلات سناي فقط راح تفتسمي يكون من قصة أديس أبابا نحر وعل بريطانيا المتكبر عتيت إذا بالنحر كوينو معربوان يوم تقطع جور لزغول معربوان تقطع جور النحر كوينو عاوزي عم مقالة محزن ويكع حاول يخسر حزقل مس عالم قرادة زقل أكل يدلي وعلى البرتاريا هي تكبر تدون جزلو عبد تقرأ بزول حتى خطبي نايزو بيجلو زي حتى خطبي وعلى البرتاريا زي تكبر زلو كأن تحتاته النسي نحنا هناتي كي تكبر نقبل زلنا كله تقرأ مالي أي بحاله ناو كينات كن عتي دقوا من أزمادو من دق أو حس غيره تحت عدم دق أنستي حيز استرخبه بمتحبار حزب أكلات سلطان قصصر وعيد تواهيلهم ركب زمن منقسم كتما شران داسلاسه لومي تشعت حدار كل تشن عصر شمان سنة عام تمرد كم زفلتهم تترطري شامبل تفر ولا يستبهلوا الكسر نمرت ورد عسقد أبي حبر زخنا 4 تحت عدم دق أنستيو أخو ليلو نبي سعود عرق وسدكم بمبال بمكينان توسدن أو كتما شران داسلاسه أو قصصر كم زو علي تجليس ظلم هزي كابز حجاو سد زي حجاوين كولالن عرسو خارحنن نتوم زي حقاوያን ድማ በመቀላዕ ከተሓባበር ቤት ጽሕፈት ፖሊስ ከተማ ሽረን ዳስላሰ ጸውዕሎም አቦምበር ውድብ ናጽነት ትግራይ ዶክተር ደጀን መዝገበ ኩሉ ድኽመታት ተጋሩ ሕወሓት ይሉም በሐሳብ ምስተሰዓረ በኃይሊ ዘአምን ውድብ ዝበለ ዶክተር ደጀን መዝገበ ፈለማ ቃልስና ካብዚ ክጅምር ዝግባ ክብል ይስማ ምሕዳራት አወረዳታት አብዘዋታት ዘሎ ምሕዳራት بحيل الأبنجا زفرسة حوحات كاملون حقف خلي فقدن حوحات مكفف حال زفات أرى حوحات عقم زبتن زلوا حوحات لم تندقي إكسترنالايز نقولوزي ببجيزو إنها تفنج على ما تعمتوني بهالنيرو كان شجورتي فنجل كاسي لحد كا مودة تحس كأعتر شجورتي لحسات مودة تهيتر فك يلا أنت شجورتي نات الحاص بارو تريفو عبد أبنجا استنتلت على شيء بحيزو ساعات أبنجا يلك أنت أخذت قبر مزحيلوزي حساب يقولون بحساب كي مقتكا أمارات زبها الاستراتيجية يقولون بوخي مقتكا راح تهلون نمرققات أبنجا تريفات تفتات أبنجا تنتلت إلى الله بزي أدما حنقو قوي مسأكا دابلا دا فرارحة دخلتنا تبلتها دحرتنا تبلتها بفرحي بدخلنا تشامدي دزحز أمو صحيز وقع حقا زرقا زدهساس زجبت نورتاتن النفت سمزن حيلس السما خمزي إلا نمسا مسرلو مخنيات تايو أرزن لنا نتصيرنا نقالس لنا ندحرلنا بنتصور خنقط مولز قبا حيلز يطفى الناس لزل أبنجا حيزوس قتيلنا عيموتن حنتسي فيلمون زبحال كاميرامان طفيو الحقي تجويتو يلطفيو بانداتا زخونه يمحشون ندقو نسبيتو نسدرو نبيتسو نبعلو أي محشن دو أو عد قدام زتقتل تجادلاي ناي حزب سلاماو سلف اندامرحه زتقتل تجادلاي كم برها قمات زخونه يمحشون اتزقتل لنا زلو سلاماو سلف سلازغبر حزب زقتل مناساي زيقوي زاسر زلو استاثر نو حزونكو اذن كلهم نورتات زفصم زل اكل ادب جبر طفعت ناتكا اسخا تطفئ زلخاي
ستطبنجا تأفو مسك تعصف الله تصبر الله ملكي من حدا حوحات زبها الجوجلة أيك أبتنا نقبت لو تنمس نحنا نبل حوحات ناي ريفورم سندات نمجمجام مخلاي كوميتي خم زعكبت حبيرم نزيز بله وناني دويت ميديا دكتور هيلا عرفاينيوم بناي حزب تግራይ ربحان طلبن تمازينام بحق دنب مسرت حديثات تاريخ لوات زخونه غعزه تمرح ملو قمنا حيزا ختمصكم يا كبل صحيفهم وسخ دما هيلا دويت اب تግራይ ጎዲልና ነው ለዝነበርና ተሓታትነት ምስፋን ፖሊስ ኮሚሽን ጀሚር ወለ ዝብል ሓብሬታው ነካፊሉም ጽምዶ ናብ አገውን ቅማንትን በሐፈሻ ድማ ናብ ህዝብ ሓራ ተሳጊሩ خمزل دما وسيخ حبيرو دكتور هيلا عرفاينا عبتت معلوميشة زوص حبريتا ناب منبر السلام حوصنا كنزارارو ندلينا زول كهناتون كاب قراوت كم زغراويو حبيرو كنرخومون قال آتينا لنا خبلون تسمع اللهم عبد تግራይ ሃገራዊ ምክክር ክካየድ ተዋሂሉ ምክትል ዋና ኮሚሽን ሃገራዊ ምክክር ሂሩት ገብረስላሴ እቲ ኮሚሽን ኣብ ትግራይ ምምክኻር ንምክያድ ጻዓታት ይገብረሎ ኢላም ምክትል ዋና ኮሚሽነር ሂሩት ገብረስላሴ ነዚ መብርህ ዝሃበት በሃገራዊ ምክክር ኮሚሽን ኢትዮጵያ ምስ ፖለቲካዊ ውድባት ኣብ ከተማ አዳማ ካብ 5 ክሳብ 6 ሕዳር 2018 ዓመተ ምህረት ልዑል ተሳትፎ ፖለቲካዊ ውድባት ኢትዮጵያ ንኣድማዕነት ሃገራዊ ምክክር ብዝብል መሪሕ ቃል ኣብ ዝተኻየደ መድረኽ እዩ ቅድም አንድ ወገን እዚህ በትግራይ ጉዳይ ላይ ምን እንዳደረጋችሁ በደንብ ሳትገልጹልን እኛ ምን መደረግ አለብን ብለን እንድንነግራችሁ ጠይቃችሁናል ስላለ በትግራይ ጉዳይ ላይ ኮሚሽኑ ያደረጋቸው ጥረቶች ባጭሩ ልገልጽ ፈልጋለሁ። ይሄውና 3 ዓመት ተኩል ነው በዚህ ስራ ላይ ተጠመድነው። አንድ ቀንም የትግራይ ጉዳይ የኛ የስብሰባ የንግግር አይተም ሳይሆን ቀርቶ ያቅ ክቡር አቶ ጌታቸው ረዳ በነበሩ ጊዜ ጀምሮ ምክክር በዛ ክልል ማድረግ እንድንችል ያልጻፍነው ደብዳቤ ያልደወልነው ስልክ አልነበረም። ከዛ ነገሮች በጣም እየተጎተቱ ሲሄዱብን የትግራይ ክልል ባለድርሻ አካላትን ማነጋገር ጀመርን። ኢንጌጅመንት ጀመርን። ፖለቲካ ፓርቲዎች፣ ሲቪክ ኦርጋናይዜሽን፣ የማህበረሰብ ክፍሎች፣ የሚዲያ ሰዎች፣ የዩኒቨርሲቲ ምሁሮች ተራ በተራ አዲስ አበባ በማምጣትም እዛ በመሄድም ከፍ ያለው ቁጥር ያለው ኢንጌጅመንቶች ስናደርግ ነው የቆየነው። ይሄንን ኢንጌጅመንት በመናደርግ ጊዜ ከክልሉ የሚነሱ ጥያቄዎች በተለይ ወደ መንግስት የሚያተኩሩ ጥያቄዎች በመነሳታቸው ሌላ ውሳኔ ያሳለፍን። እነዚህን ጉዳዮች ይዘን መንግስትን ማነጋገር አለብን። መንግስትንም ማነጋገር መንግስት በተነሱ ጥያቄዎች ላይ ከፍተኛ ማብራሪያ ሰጠን። በመካከል ዴድሎክ አይነት እንዳለ ተረዳን። እኛ የምንፈታው ሳይሆን የኛ ማንዴት ያልሆነ በመካከላቸው በሁለቱም ወገን የሚነሱ ከፍተኛ ችግሮች እንዳሉ ነው የተረዳን። እንግዲህ አንድ ዛሬም እዚህ ሁላችንም ልንረዳው የሚገባው ነገር ይሄ ምክክር እንደ ቀላል ነገር ሆኖ ሊታይ አይገባውም። ይሄ ምክክር እኮ የሰላም ጉባኤ አይደለም። የምንሳሳምበትና የምንተቃቀፍበት ስብሰባ አይደለም። ሰላም የሚሆነው ሰላም አውትካም ነው። በምክክሩ የሚደረሱባቸው ውሳኔዎች ስራ ላይ ሲውሉ ሰላምን ያመጣሉ። ኣብ ኩናት ሩስያን ዩክሬንን ሓደ መዘራረቢ ተርእዮ ተፈጺሞም ናይ ሩስያን ድሮን ናይ ዩክሬን ወታደር ካብ መኪኑ አውሪዳ እንተተጓዮ ብክላሽን ክገጥማ እንትፍትን ዘርኢ ቪድዮ አገራሙ ኮይነሎም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ንሰዓት ዝወልናዮም እዋናዊ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልቢ መስጊና ሰላም ንመላእ ህዝቢ ትግራይ፣ ሰላም ንኹሉ ወዲ ሰብ።